السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ السنة الثانية إعدادي مسلك دولي، مرحبا بكم. Dans cette vidéo, nous allons continuer la deuxième partie du cours reproduction chez les animaux. إذن غادي نشوفوا دونك الجزء الثاني اللي كيتعلق بلا fécondation chez les animaux، يعني الإخصاب عند النباتات. Donc introduction. En période de reproduction, le mâle produit des spermatozoïdes et la femelle produit des ovules. إذا هادشي سبقنا شفناه بأنه في الفترة ديال التوالد دونك الذكر لو مال كينتج حيوانات منوية دي spermatozoïdes et la femelle produit des ovules، يعني كتنتج بويضات. Ces gamètes mâles et femelles se rencontrent et on parle de fécondation. Donc, c'est quoi la fécondation? C'est la rencontre entre les gamètes mâles et femelles. يعني la fécondation هي الالتقاء ديال هذوك الأمشاج المال اللي هما لي سبرماتوزويد مع الأمشاج الأنثوية لي gamètes femelles اللي هما لي زوفيل البويضات. Où se passe alors cette fécondation chez les différents animaux؟ إذا غادي نشوفو فين كيوقع إخصاب عند مختلف الحيوانات. Quelles sont ces étapes et son intérêt dans la reproduction successive؟ إذا غادي نشوفو les étapes المراحل ديال la fécondation ونشوفو الأهمية intérêt، يعني الأهمية ديالو في la reproduction successive. Donc 1 les types de la fécondation. نشوفو الأنواع ديال les fécondations اللي عندنا. غادي نبداو l'exemple chez l'oursin، القنفذ. Donc قنفذ البحر غادي نشوفو donc en période de reproduction، يعني فترة ديال التوالد، le mâle et la femelle libèrent chacun ses gamètes dans l'eau de mer. إذا شفنا بأنه عند كل من ذكر وأنثى ديال قنفذ البحر كيتم تحرير ديال الأمشاج في الماء. دونك غادي نسطرو عليها. إذا لا ليبراسيون كتكون في لو دو مير، يعني ماء البحر. La rencontre de ces gamètes mâles et femelles، يعني الالتقاء ديالهم se fait alors dans l'eau، إذا كيتم في الماء، يعني كيتم معنى آخر خارج جهاز التناسلي الأنثوي، يعني à l'extérieur de l'appareil génital femelle. On parle donc d'une fécondation externe. إذا كنتكلموا على fécondation externe، يعني إخصاب خارجي. علاش؟ لأن la rencontre entre les gamètes mâles et femelles se fait donc à l'extérieur de l'appareil génital mâle، donc ici donc il se fait dans l'eau de mer. إذا دابا نفهم شنو المقصود بلا fécondation externe. نشوفو chez les souris، يعني هاد الفئران. Lors de l'accouplement، يعني أثناء التزاوج، le mâle libère ses spermatozoïdes dans les voies génitales de la femelle. إذا في هاد الحالة هادي عند الفئران الذكر ملي كيوقع التزاوج، الذكر قالك كي يعني يحرر الحيوانات المنوية لي سبرماتوزويد فين؟ دونك دون لي فوا جينيتال، في المسالك التناسلية ديال الأنثى دو لا فيميل. لي سبرماتوزويد سو ديبلاس فيغ لوفيل. إذا اش كدير هاديك لي سبرماتوزويد؟ كتنقل فيغ لوفيل اي لا رونكونتر سو في دون لو فيديكت. إذا وكيتم الالتقاء ديالها على مستوى قناة المبيض لو فيديكت. Il s'agit alors d'une fécondation interne. إذا هاد لو تيب ديال لا fécondation في هاد لو كا عند لي سوري c'est une fécondation interne، إخصاب اللي هو داخلي لأنه كيتم dans l'appareil génital femelle، في الجهاز التناسلي الأنثوي. إذا الخلاصة la fécondation est la fusion d'un spermatozoïde اللي هو c'est une cellule reproductrice mâle، إذا الالتقاء أو الالتحام ديال الحيوان المنوي اللي هو عبارة عن خلية سيلول، خلية تناسلية ذكرية، et de l'ovule اللي هي c'est une cellule reproductrice femelle. هادشي كنا سبقنا شفناه. Donc il y a deux types de fécondation، عندنا نوعين من الإخصاب. fécondation externe خارجي، إخصاب خارجي، si la rencontre des gamètes se fait en dehors de voie génitale de la femelle، إذا تمت خارج يعني المسالك التناسلية الأنثوية. Ou fécondation interne, c'est la rencontre des gamètes se fait
dans les voies génitales إذا تمت داخل المسالك التناسلية de la femelle الأنثوية أو ديال الأنثى. إذا دابا مفهوم الأنواع ديال الإخصاب اللي عندنا. هذا مثال ديال une fécondation اللي هي externe. دونك عندنا تخويت مال et femelle en période de reproduction. إذا يعني هذا السمك ديال التروتة علاش كنتكلموا في الفترة ديال التوالد ليبيغاسيون دي زوفول باغ لا تخويت فيميل. اذا كيف كنلاحظوا عندنا تحرير ديال البويضات من طرف تروتة الانثى، وهنايا كنشوفوا بان الذكر يعني كيرش هذوك لي زوفول. دونك ليبيغاسيون كاين تحرير دو سبيرم السائل المنوي باغ لا تخويت فيميل عفوا مال الانثى. إذن غادي أكيد أن لا fécondation là donc se fait en dehors des voies génitales femelles إذا dans le demeure. لو كا ديال كيف شفنا الحالة ديال الفئران، نشوفوا مثال آخر شي لي بول مثلا هنايا. دونك عند الدجاج هنا كنلاحظوا بأن عندنا أكوبلمون، دونك لاكوبلمون entre le mâle et la femelle، وكنشوفوا بأن لي سبيرماتوزويد اللي هما هادو دونك كيحرروا منا لو كوك. دونك هنايا دونك كيحررهم فاش في لي فوا جينيتال فيميل اللي كنشوفوا انهم كينتقلوا دونك سو ديبلاس فيغ لو فول. دونك لا رونكونتر كتكون او نيفو ديال لوفيدكت، وثاني كنتكلموا ديال فيكونداسيون اللي هي انترن. On passe maintenant aux phases de la fécondation. نشوفوا المراحل ديال la fécondation. Donc la fécondation se déroule selon des étapes résumées comme suit. إذا كتم عبر مراحل كتلخص لنا هاد الوثيقة. Donc عندنا ici une ovule avec son noyau. Donc plusieurs spermatozoïdes entourent l'ovule. المرحلة الأولى هي المرحلة فاش les spermatozoïdes كيحيطوا باش بالأوفول. المرحلة الثانية كيف ما كتشوفوا معايا هنايا، واحد من هادوك لي سبيرماتوزويد دونك كيستطيع انه يخترق الغشاء ديال لوفول، وبالتالي كيدخل لداخل النواة ديالو حتى يدخل داخل ديال السيتوفيني في السيتوبلازم. اذا ان سول سبيرماتوزويد بينيتر دون لو سيتوبلازم دو لوفول. اذا كيدخل واحد من هادوك الحيوانات المنوية الى داخل السيتوبلازم. المرحلة الثالثة سي لو رابروشمون دي دو نوايو. إذا طبيعة الحال لا تيت الرأس ديال السبيرماتوزويد فيه توا ان نوايو. دونك اش كيوقع رابروشمون يعني تقارب دي دو نوايو، لو نوايو ديال لوفول و ديال السبيرماتوزويد مال اي فيميل يعني الذكرية والأنثوية، اي فورماسيون دون ممبران دو لا ديت دونك ممبران دو فيكونداسيون. ملي كيوقع تقارب والالتحام ديال لي دو نوايو كتشكل واحد لا ممبران، واحد الغشاء كيتسمى ممبران دو فيكونداسيون، غشاء الاخصاب. والمرحله الرابعه فيزيون دي دو نوايو. اذا هنا كيوقع التحام تام بعد ما كان تقارب في المرحله الثالثه، كيوقع التحام ديال النواتين اي فورماسيون دان نوف. اون بارل دونك دان نوف يعني بيضه. اذا هنا كتشكل عندنا ما كنبقاوش نقولوا اوفول مي on dit un œuf يعني بيضة. Donc plusieurs spermatozoïdes هادو مراحل plusieurs spermatozoïdes viennent entourer l'ovule. Donc كيقوموا بالإحاطة ديال l'ovule. Pénétration du noyau d'un seul spermatozoïde dans l'ovule. Donc واحد من هادوك les spermatozoïdes كيخترق يعني l'ovule. La membrane de fécondation se forme et aucun autre spermatozoïde ne peut pénétrer encore. يعني ملي كتشكل هاد لا ممبران دو فيكونداسيون ما كيستطيعش باقي شي حيوان منوي اخر انه يدخل لداخل السيتوبلازم. فيزيون دي دو نوايو. اذا عندنا فيزيون دي دو نوايو التحام النواتين كي سوتيربي باغ لا فورماسيون دان نوف. دونك هادو مراحل ديال الاخصاب لي فاز ou bien les étapes de la fécondation. Conclusion. La fécondation est un phénomène important dans la reproduction chez les animaux. إذن هو واحد المرحلة مهمة عند الحيوانات. Il aboutit à la formation d'un œuf
donc كيؤدي إلى تشكل بيضة qui se développera pour donner un nouveau individu. إذا هذيك البيضة كتتطور باش تعطينا واحد الكائن حي جديد qui une fois adulte يعني مجرد ما كيصبح بالغ sera capable de se reproduire يعني كيصبح حتى هو عنده القدرة على التوالد et donner une nouvelle génération بالتالي كيعطينا واحد الجيل جديد. إذا هذه خططة كتلخص لنا هادشي اللي قلنا. دونك كيخصنا أثناء يعني la reproduction sexuée توالد جنسي donc la présence d'un mâle adulte et d'une femelle adulte. Le mâle donc dans les spermatozoïdes qui représente les gamètes mâles ou la femelle dans des ovules qui représentent les gamètes femelles. Donc la rencontre entre les spermatozoïdes et les ovules, donc on parle de la fécondation. Il y a la fécondation qui peut être donc soit interne ou bien externe. Dans tous les cas ou bien dans les deux cas donc donne un œuf كتعطينا واحد البيضة اللي غادي نشوفو قلنا من بعد هذيك البيضة كتطور باش تعطينا كائن حي جديد un nouveau individu. إذا إلى هنا ينتهي هذا الفيديو. أشكركم على انتباهكم وإلى فيديوهات أخرى إن شاء الله. ينصح الخبراء اليابانيين باتخاذ الإجراءات التالية: سبسكرايب، لايك، كومنت، فيفورت